اقبال جان، من گوں دل ءِ جہلانکی ءَ تئی منتوار اوں کہ تو وتی قیمتی وقت ءَ چہ وقت کشت تو منا شرپ بخشات، تو مروچی ہما بنگپ کہ من ایر کرتا، آئی ءِ بابت ءَ کہ من ترا تکلیف داتا۔ منی جست ترا ایش انت کہ تو نور خان بیزنجو ءِ یک جوانیں گوشداروکے ءُ سکیں کہ استیں دیر انت کہ تو آئی ءَ را گوں دلچسپی ءَ کہ استیں گوش دارگ ءَ ئے۔ تو بحیثیت نور خان بیزنجو ءِ یک فین یا آئی ءِ گوشداروکے، مروچی کہ استیں نور خان بیزنجو ءِ 19می سال روچ انت۔ تو ہمے سال روچ ءِ درگت ءَ استاد نور خان بیزنجو ءِ بابت ءَ چے گوش ئے؟ اچھا، درستاں سر تئی منت ءَ گراں کہ تو مارا اے شرپ بخشات ءُ نور خان بیزنجو ءِ وڑیں ہستی ءِ سرا دو گپ ءِ جنگ ءِ موقع دات۔ نور خان بیزنجو ءَ وہدے کہ من گوش داراں، چہ کسانی ءَ گوش دارگ ءَ آں۔ نور خان ءِ اگاں کیریئر ءِ حوالے ءَ ما بچاراں، ہمے 10، 12 سال ءَ گیش نہ بوتگاں کہ آئی سرجمی ءَ مطلب زندگی کرتہ، اے پڑ ءَ شریں وڑے ءَ عروج ءَ شتہ رستہ۔ بلے مرچی ہمے گپ ءَ کہ تو جنگ ءَ ئے کہ 19می آئی سال روچ ءَ دارگ ءَ آں، نور خان ءَ پدا ہما یکشل ءَ ما یات کنگ ءَ آں۔ اے وت یک بلاہیں گپے کہ یک مردمے کیریئر 13 سال بہ بیت ءُ انگت ءَ چہ مرگ ءَ 19 سال رند ہم یات کنگ بیت۔ ءُ من امید انت کہ نور خان آؤکیں سالاں ءُ آؤکیں وہداں ہم نمیران بیت ءُ ابدمان بیت ءُ یا ہمے وڑ ءَ یات کنگ بیت۔ یک گوشداروکے ءِ جہت ءَ ما یک ہما گپ کہ منی جند ءَ وتی یک سوچ ءِ مطابق ءَ ترا گوشنش کہ نور خان ءِ پش کپگ ءِ یا ابدمان بوگ ءِ یا نمیران بوگ ءِ منی کرا لہتیں وجہ انت۔ چہ درستاں ڈلکتریں وجہ ایش انت کہ نور خان وت یک شاعرے بوتہ ءُ چہ میوزک ءَ سرپدیں مردمے بوتہ۔ ایشی رند آئی ہما گشندہی کہ تنیگہ پش کپتہ، یک سوبے اے بوتہ کہ مئے قوم یا مئے ہما بیچ کہ آیاں 90 ءِ دہک ءَ گانا گوش داشتہ یا سوت گوش داشتہ یا غزل گوش داشتہ، آ یک حسابے ءَ گما عہدا نوسٹیلجک یک مچی ءَ چہ گوزگایاں، گما عہدا گوں ہمگرنچاں۔ نوں ہما یات، ہما ترانگ کہ گوں تو ہمگرنچاں ءُ ہما دورا کہ تو نور خان گوش داشتہ، ہما نوسٹیلجیا ءَ چہ تو درآیگ ءَ تنیگہ نہ ئے۔ اے یک بلاہیں وجہے۔ ءُ دومی وجہ ایش انت کہ نور خان ءِ ہما کمپوزیشن یا سلیکشن کہ بوتہ، ایشی ہم مزنیں حدے ءَ تہ نور خان ءَ تنیگہ پش گہتہ۔ ءُ سیمی ءُ دگہ یک ڈلکتریں وجہے نور خان ءِ پش کپگ ءِ یا ابدمان بوگ ءِ ایش انت کہ 90 ءِ دہک ءَ اگاں ما ہندوستان ءِ سوتاں گوش بداراں یا نور خان ءَ گوش بداراں یا ایدگہ گشندہ کہ ہمایاں کہ 90 ءِ دہک ءَ گانا جتا یا سوت جتا، آئی یک ایج آف میلوڈی بوتا۔ آئی ہما سوتانی تہ یک میلوڈی بوتا، آ ہما میلوڈی ءَ تنیگہ نور خان ءَ گوں ایدگہ ہما گشندہاں ہوار پش گپتہ تنیگہ۔ نوں نور خان ءِ پش کپگ ءِ یا ابدمان بوگ ءِ مستریں سے چار ڈلگیں چیز کہ من ترا گوں ہمیش اتاں۔ اور نور خان ءِ اگاں ما اے گپ ءَ بجناں، نوں ما یک دوستدارے جہت ءَ گوں تو گپاں۔ منی نزا یک دوستدارے، یک مردمے کہ دوست بیتیں، آرا گوش داری، آ سرا ہچ نقد کرت نہ کن۔ ما نور خان ہرچ وڑ جتا، ہرچ چون جتا، ہر چیزے جتا، مارا بہرحال دوستیں، ما گوش دارگایاں، تانکہ زندگیں نور خان ءَ گوش دارگ۔